بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. عيدكم مبارك الكل، كل عام وانتم حيين بخير. نترقب في مباراة صعيبة، كانت مباراة صعيبة. شفنا الوجه الحقيقي، وجه الشامبيونز ليج بتاع شبيبة القبائل، خاطر شبيبة القبائل الموسم هذا وجهين مختلفين، دو فيزاج ديفيرون، ان فيزاج دو شامبيونز ليج وان فيزاج دو شامبيونا. اليوم شفنا معنا اون تخي بون ايكيب موجودة قدامنا. Bien en place, beaucoup d'agressivité, beaucoup de cran. On a battu la ligne de la régénération de Sibich, mais on a laissé la ligne de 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 la طلبت من اللاعبين انهم خاصه نعرفوا بعد شهر الصيام صعيب شويه، معناها فيزيكمون الملاعب يبدا هابط شويه، مالوزمون اليوم لعبنا في الليل والنهار عيد، دونك شفنا اوسي لو فري فيزاج دو ليسبيرونس اليوم. تري كونتون تري ساتيسفي، خاطر لقينا قدامنا اون كروند ايكيب. انا ديما في بالي راهو جياز كابيلي بتاع مناد وبويش وعلي فرقاني اللي لعبت انا ضدهم، خسرنا احنا 2-1 واحنا في تونس 2-0 في ليزاني 80، سيتي لا غروند ايكيب، لا غروند ايبوكي تاع جي اس كابيلي، سا ريست ان غران كلوب. اليوم شفنا وجه نتاع ان غران كلوب، مي ليسبيرونس اللي تي لا، ريان لي جوي، جو لدي فرونشمون اي جو لبونس، معناها اللي نقول فيه نخمم فيه، ما ننساوش عام ناول معناها مباراة ستيف اللي جا فاز علينا في تونس، باش نكونوا حاضرين، خاصة عندنا مباراة في وسط الأسبوع. صعيبة، ومباراة نهار السبت الجاية مباراة العودة ضد شبيبة القبائل، نحاول نحضروها ونكونوا جاهزين ونعطوا بيه بوكو دو سيريو، أكثر سيريو من اللي شاهدناه اليوم، خاطر فريق شبيبة القبائل توتا غاني رانا بيرد في مباراة الروتور في جي دي كونتراكتي، يلعب في تونس يلعب في راد، سي اون ايكيب كي سي جوي او بالون دو تخي بونز انديفيدواليتي، سورتو عجبني الولاي معناها جو نو ريتيان با لي نون نمرو 8 اللي دخل، بوي لي دو زيلي sont deux super joueurs, surtout l'Oleid et l'Alimi. C'est des joueurs exceptionnels. Et je pense que, Inch'Allah, on a fait un pas, mais rien n'est joué. Tu vois, nous voilà le quart de finale de Champions League, on a dit le foot 1-0, c'est exceptionnel. Mais c'est pas nous, qui m'a dit que Chabib Tlokbeu, elle a gagné tous ses matchs de Champions League. On m'a fait avec n'importe qui. De gros calibre, l'espérance, à la dominer, j'avais le rappel, parce que nous, on a le vrai visage, c'est vrai, peut-être un petit, ça m'a dit, le championnat d'Algérie. C'est une autre équipe, c'est une autre motivation, c'est un autre match, c'est la Champions League, c'est la quart de finale de Champions League. C'est vrai que Ahna Saïtarna, c'est vrai qu'on les a privés de balance, c'est vrai que. معناها جاونا فرص اكثر من جايين، مي سي ان ماتش دو تشامبيونز ليغ، اون كونتون دو ريزولتا، خاطر بالنسبه لي لعبنا كنت اون كروند ايكيب اللي ربحت تو سي ماتش ادوميسيل في الفاز دو كوب. جو بونس كو بشرى بن حمود دو ماتش في التالي ماركي لا ماركي، مي انا راهو جاي اون اوتر فيلوزوفي، راهو بوتيتر سي با اون فيريتي، مي بور موا سي سكو جو بونس بالنسبه للكوره. ان اتاكون ني با لا بور ماركي دي بوت، un attaquant il est là pour travailler, pour يخدم اصحابه ويحل des espaces لاصحابه. Et un attaquant بالنسبه لي انا il est là pour rater des occasions. Quand tu es là et tu rates des occasions, c'est que tu es en train de bien faire ton boulot. قاعد تخدم مليح، قاعد تو بلاس مليح، قاعد تتحرك مليح، قاعد تفتح في الثغرات لاصحابك مليح. Et c'est ce qu'il est en train de faire معناها بن حموده، qui est l'un de nos meilleurs atouts offensifs معناها في الاسبيرونس. سي بور سا كيلي تو طون تيتولير في لي ماتش سيزون حملت الانتقادات تجي، سي بور دي ريزون انت تعرف مش راهو لي جورناليست تونيزيان، سي بور دي ريزون اكسترا سبورتيف اكثر من سبورتيف، مي لوي لي لا توجور بريزون دون لي تو لي بون كو اللي قاعدين نعملو فيه اوفونسيفمون. جو بونس اليوم الى كلوتوري معناها لا بون فاز اللي عديها اللي عدي فيها الكل افيك ان تري بون بوت، دونك الجروب والاداره اون ايتي با اون كريس، سي فري اون افي ان فو با. Je pense qu'un seul faux pas, mais n'est-ce pas dit, nous avons eu le match de Khrein qui donne de Béja. On ne méritait pas, on était dans un jour sans. Tarfou le Koulkou, Manaï Mouchfinal, j'avais dit, tous les joueurs de l'Espérance, Saïmi, ils ont jeûné pendant le mois de Ramadan. L'Abna Marissa Arnous, c'était très difficile. C'était notre sixième match
quatrième match en 11 jours, pratiquement sixième match en 21 jours, c'était trop pour les joueurs. Match style bénéficiaire, c'était pas peut-être le résultat 1-1, mais je l'avons match qui est le terrain d'investir. On a raté beaucoup de buts. Pour moi, c'est pas une crise d'espérance, c'est sur la bonne voie. On est là sur tous les fronts. Champions League, championnat, finale, on s'est qualifié pour la championnat de club. Mais vu, oui, il a raison l'entraîneur. Il a vu le résultat du dernier match. On a fait des choix. On a fait des choix qu'on assume. Ils sont importants. C'était la fin du Ramadan. Où le Mlaabi qui a usé choya. Trio, l'un des trios les plus importants de l'espérance, à savoir Yassir Merriah, Mohamed Ali, Ramadan, où Hamdoul Mouni était sur le banc. C'est un choix qu'on a fait pour préparer ce match-là. La Champions League est beaucoup plus importante que le championnat tunisien. On va dire que le Tawa, nous avons un bon barrage, nous avons un grand athlète, il est dit, Inch'Allah, il faut bien en faire quoi. Il faut compter avec la fatigue, mais je vais faire quelques changements dans le match G pour préserver quelques joueurs pour le match de samedi prochain. Il a dit que le Champions League. Bien sûr, le Hamouf, le Boutoula Tunisie, il a dit que le Boutoula Tunisie, mais il a dit que le Hamouf, on a trois titres à jouer. Le championnat, la coupe, on est en finale. Championnat, mais c'est كبيرة من الهدف الرئيسي بالنسبة لنا احنا والإدارة بتاعنا والجماهير بتاعنا خاصة هي لا تشامبيونز ليج. وبيان سور جو بو با باسي معناها من غير ما سون دير ميرسي شكرا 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 معناها للجماهير بتاعنا الكبيرة اللي تحولت مرة أخرى كما في مباراة بلوزداد اليوم مرة أخرى تضرب موعد مع المباراة ومع التاريخ وتوري معناها قيمة الترجي الرياضي التونسي وقيمة جماهير الترجي الرياضي التونسي. شكر أيضا ما ننساش جماهير جي اس كابيلي اللي صفقوا على لاعبين الترجي الرياضي التونسي وهما خارجين. ميرسي بوكو، ميرسي بور لاكريل، وإن شاء الله كل عام وأنتم بخير.